السلام علیکم پیارے دوستو، کیا حال چال ہے؟ میں امید کرنا کہ تساں سارے ٹھیک ہوسو، اللہ دے فضل تے کرم نال میں وی ٹھیک ہاں۔ تے اڄ دی ویڈیو the topic کجھ خاص ہے پیا، کیونکہ اڄ میݙا بھائی جیڑھا ہے نا، میکوں چھوڑ کے ویندا پئے، تے تساں سارے دعا کرݨی ہے کہ اللہ پاک ایکوں خیر خوشی نال گھن ونڄے۔ ہاں جی، ݙسو سارے ویوریں کوں کتھاں ویندے پئے ہو تساں؟ دبئی۔ ہاں جی دوستو، ایکوں بھیڄیندے پئے ہیں دبئی، کیونکہ پاکستان دے حالات جیڑھا ہے نا، ٻہوں خراب تھی ڳئے ہن، مہنگائی ودھ ڳئی ہے۔ ہݨ جیڑھا ہے نا، گھر دا جیڑھا اٹا لوݨ پاݨی، او پورا نہیں تھیندا۔ ایں ڳالھوں ایکوں بھیڄیندے پئے ہیں دبئی مزدوری واسطے، تے انشاءاللہ اتھاں ونڄ کے مزدوری کریسی تے ول کجھ جیڑھا ہے نا، سوکھے تھی ویسوں۔ تے تساں سارے نال رہوݨے، انشاءاللہ اڄ دی مکمل ویڈیو تہاݙے نال شیئر کریسوں ایئرپورٹ دی تے مکمل سفر دی۔ ہاں جی، حیدر علی کہاں جا رہے ہو؟ حیدر علی بابا، کہاں جا رہے ہو؟ یہ ہے جی میرا بھانجا حیدر علی، اور یہ جی گاڑی آ چکی ہے۔ ممی بیٹا کتھاں ویندا پیا ابو؟ اے ہے جی میݙا پتر سوہݨا تے مٹھا اذان علی۔ اے آ ڳئی ہے جی عائشہ رانی۔ ہاں جی، یہ ہے میرے بھائی کی بیٹی چھوٹی عائشہ۔ ہاں بابا، بابا کہاں جا رہا ہے؟ بابا دبئی ویندا پئے؟ توں ویندی پئی ہیں؟ اچھا، تساں دربار تے ویندے پئے وے؟ اچھا۔ تے اے ہن پئے چاچو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ محمد زمان قریشی میݙے چاچو ہن پئے تے حسن دے وی چاچو ہن۔ اے ہے جی میݙا بھتیجا عبداللہ۔ اے جی میݙے ابو ہن پئے رائے محمد بخش پراڑ صاحب۔ اے بھائی جان وݙے بھائی ہن پئے رائے محمد یونس پراڑ۔ تے سارے تیار ہن پئے، گݙی وی آ چکی ہے، بس ویٹ کریندے پئے ہیں ٹائم the. جی ماموں۔ گاڑی میں بیٹھاؤں۔ گاڑی میں بٹھاؤں؟ ہاں۔ چلو، گاڑی میں شرارتیں تو نہیں کرو گے؟ ہاں جی، اے دوستو گݙی آ چکی ہے تے چل بیٹھ جا۔ یہ جی میرا بھانجا ہے حیدر علی۔ حیدر علی بیٹھ جا بابا۔ اے جی ایکوں شوق تھیا کھڑا ہے جو میں گݙی دے وچ ٻلہاؤ۔ ہاں جی، واہ جی واہ، حیدر علی گاڑی میں بیٹھا ہے۔ چلو ٹھیک ہے، اللہ حافظ، جاؤ۔ اے جی ایݙو محسن بھائی تے مزمل ملک آمدو آفیشل وی ویٹ کریندے پئن لاسٹ جپھی دا۔ ہاں جی، ملک ماکھے کوں عرف حسن رضا بھائی کوں جپھی پا کے تے رخصت کریسن۔ محسن بھائی دی شکل تھوڑی جئی رووݨی تھئی کھڑی ہے کیونکہ بھائی ہے پیا ویندا پئے تے تھوڑی جئی اپ سیٹنگ ہے۔ انگلش تاں میکوں آندی نہیں، اپ سیٹنگ جیڑھی ہوندی ہے او ہے پئی انہاں دے منہ دے اتے۔ چہرے انہاں دے جیڑھا ہے نا خوش نما اڄ کوئے نہیں، تھوڑے تھوڑے کھلدے کھڑن، دلو دلو روندے کھڑن بھئی بھرا ساݙا خیر نال پہنچ ونڄے۔ اللہ پاک خیر کرے تے تساں سارے دوست بھیݨیں بھرا وی دعا کریسو کہ اللہ پاک خیر نال گھن ونڄے۔ ایں ٹائم اساں حالی موجود اپݨے گھر ہیں، اپݨی ہوٹل دے اتے ہیں تے اتھوں ہݨ تھوڑی دیر تک روانہ تھیسوں۔ اے میرا بھائی ہے حسن، ایندے نال تصویر بݨاؤں چا۔ ملک آمدو کوئی ٻٹ سݨیسیں تاں وت تصویر بݨسی۔ ملک آمدو دی اڄ میں کہ ٻٹاں شٹاں ساریاں بھلیاں پئین، ماما ویندا پئے، دل اداس تھیا کھڑے۔ اللہ پاک خیر کریسی۔ ہاں جی، ملک ماکھا کیویں محسوس تھیندا پئے؟ عرف بھائی حسن۔ فٹ محسوس تھیندا پئے۔ ہاں، دبئی ونڄ کے جیڑھا ہے نا، واپسی آ کے ایہو جئی گݙی گھنݨی ہے۔ ہاں جی، گݙی دے وچ سارے ٻہندے پئن تے فائنلی دوستو، میں وی ہݨ جیڑھا نا ٻہاوݨ لڳاں۔ فرنٹ سیٹ تے تاں میں ٻہندا نہیں۔ ٹھیک ہے بھائی، اللہ حافظ۔ تے دوستو، فائنلی اساں پہنچ چکے ہیں ایئرپورٹ روڈ دے اتے۔ ماشاءاللہ ݙیکھو، ٻہوں ہی خوبصورتی ہے۔ اے جی مکہ چوک بݨیا کھڑے، مکہ چوک۔ ویڈیو نہ بݨاویں تاں۔ ہاں جی دوستو، فائنلی ہم پہنچ چکے ہیں ملتان انٹرنیشنل ایئرپورٹ پر۔ چلو جی، اتارو۔ چپ توں یار۔ چلو اترو، اترو۔ اترو چاچو، اترو۔ محسن سامان چا ٻیٹھا حسن، جلدی کرا۔ ہاں جی دوستو، تو گاڑی سے اترتے ہیں اور آپ کو جو ہے نا آگے لے کے چلتے ہیں۔ او یار، تھک بھی ڳئے ہیں ٻہوں سارے۔ چل محسن بھائی، یار ابو لاک کھلا ہے ایندے کوں۔ چل کھول۔ کو ہتھ چھوڑ ہینڈل۔ پتہ نہیں لڳدا گݙی دے وچ ٻہہ۔ اوئے پڳ، پڳ۔ او ݙیوݨی ہے نال۔ دبئی ݙیوݨی ہے۔ نومی پکڑ بابا۔ ڈگی کھلائے، ڈگی۔ نال ݙیوݨی۔ ہاں تے۔ ایئرپورٹ دے اتے پہنچ چکے ہیں تے بھائی کوں روانہ کریندے پئے ہیں تے تساں سارے ڈھیر ساری دعا کرݨی ہے۔ ہاں جی دوستو، تاں فائنلی اے ݙیکھ سڳدے ہو تساں، اے بھائی ہوݨی پچھوں آندے پئن تے انہیں کوں روانہ کریندے پئے ہیں۔ ماشاءاللہ، اللہ پاک خیر نال انہیں کوں گھن ونڄے تے تساں ساݙے واسطے دعا کریسو۔ تے انشاءاللہ تہاݙے نال اڳوں ویڈیو شیئر کرینے ہیں۔ انہیں دا تھوڑا جیہاں جیڑھا نا ٹائم اوور ہے تے پاسپورٹ وغیرہ جمع کرا گھنوں، کاغذات، ٹکٹ، تے بعد تہاکوں ملدے ہیں۔ تاں دوستو، اللہ پاک خیر نال گھن ونڄے، ݙیکھ گھنو بھائی جان ہوݨی روانہ تھیندے پئن تے تساں سارے دعا کریسو۔ بھائی جان ہوݨی انٹر تھیندے پئن۔ اور ہاں جی، اذان علی اور عبداللہ جو ہے نا، کھا رہے ہیں بسکٹ، مہنگے مہنگے بسکٹ۔ 20 والا بسکٹ ہمیں ملا ہے یہاں پر ایئرپورٹ پہ 40 روپے کا۔ اور جو ہے نا، محسن بھائی، مزمل، یونس بھائی اور چاچو زمان تھوڑے سے جو ہے نا اپسیٹ ہیں۔ بھائی ہمارا چلا گیا ہے، تو ابھی ہم ٹھہرے ہیں کہ کوئی مسئلہ نہ ہو جائے، تو پھر انشاءاللہ جائیں گے جب اس کی فلائٹ چلی جائے گی۔ ہاں چاچو، کھا گھدن بسکٹ؟ مزے دے ہن؟ ہیں ابو؟ یہ جی کھا رہے ہیں مکھن بسکٹ۔ تو ہاں جی دوستو، یہ یہاں کی جو ہے نا ٹک شاپ ہے، تو یہاں سے لیتے ہیں بوتل۔ دوست ہمارے بیٹھے ہوئے ہیں۔ سر، ایک 1.5 لیٹر کوک دے دیں۔ ہاں جی، اگر آپ نے پینی ہے تو آپ بھی آ جائیں۔ یہ ایئرپورٹ کی ٹک شاپ ہے، اس وقت میں ایئرپورٹ کے اوپر موجود ہوں۔ تو ہاں جی دوستو، بوتل لیا ہے۔ سر، کتنا پیسے ہیں؟ 130 روپے۔ یار، ادھر ہمارے پاس تو 110 کی ہے، یہاں پہ کیوں مہنگی ہے؟ یہاں ہم ٹیکس بھرتے ہیں۔ اچھا، ٹیکس۔ کرایہ بہت زیادہ ہے۔ ہاں جی، تو دوستو دیکھ لیں، عمران خان کی حکومت میں یہ جو بوتل ہے نا، اس کے اوپر بھی ٹیکس، اور یہ گلاس ہے، اس کے اوپر بھی ٹیکس۔ ہم جائیں تو جائیں کہاں بھائی جان؟ بتا دیں ہمیں۔ ناراض نہیں ہونا۔ اوکے، اللہ حافظ، thank you, شکریہ، بائے بائے کر دیں۔ یہ دیکھیں، یہ بچے میرے پیچھے گھوم رہے ہیں، میں ان کو ڈھونڈ رہا ہوں بوتل لے کر۔ السلام علیکم۔ تو دوستو، گرمی ہے بہت زیادہ، تے اساں پیندے پئے ہیں ظالماں کوکا کولا۔ اگر تساں وی پیوݨی ہے تاں پچھے ملتان ایئرپورٹ دا رخ کرو، اساں اتھاں موجود ہیں، تہاکوں بوتل پلا ݙیسوں۔ اتھاں مہنگی تاں بہت زیادہ ہے، لیکن کوئی مسئلہ نہیں، وت آ ونڄو۔ ایویں ہے چاچو جی؟ پیسے چاہیے ہوئے۔ ہاں، پیسے چاہیے ہوئے۔ اچھا، گھنو بوتل پی گھنو۔ گھنو حافظ صاحب۔ پیسے چاہیے ہوون، جیندے کولوں نہ ہوون، او اتھاں ہی گھر ٻیٹھا رہوے۔ ہاں۔ او کلیئر کر کے نے، او بورڈنگ والا پاسا۔ دوستو، میں بوتل پیوݨ لڳا، اگر تساں وی پیوݨی ہے تاں welcome ہے۔ یار، ٻئی منگوا گھنسوں یار، خیر ہے تیݙو۔ ادھا پیر پٹ ڳن۔ صرف چٹی ݙاڑھی نال بیستا کرݨ پئے ڳئے۔ اچھا، پی گھنو یار، I am sorry, sorry. ارے، سب انہیں کوں سݙیندے کھڑے ہیں۔ او تاں پیسے بھرے نے، او نخرہ ݙکھیندے پئے۔ یار، پیسے ٻئے چلے نا یار۔ پیسے گھن گھن۔ اچھا، چل پی۔ اے 50 روپے the glass airport تے کھڑے دیا۔ تیکوں پتہ ہووݨا چاہیے۔ 50 دی جا تے 100 گھنے یار۔ کیڑھا 100 ݙیوݨے بھائی جان؟ کیڑھا 100 ݙیوݨے؟ میں کسے کائنی ݙیوݨے۔ جیڑھا علیحدہ ہے، ساݙے کے کیتے۔ میں کائنی کیتا، بالکل ہی کائنی کیتا تیرے کولوں۔ یار، اے گݙی تیری ہی کھڑی ہے سامݨے والی؟ ہیں استاد جی؟ جی۔ چاچو، یہ گݙی آپ کی ہے؟ جی، اتنا کٹیسن نا، ذرا گھلیسن۔ بھائی جان، آپ کی ہے یہ گݙی؟ اچھا، اچھا، وت اے مزمل بھائی دی ہوسی۔ خدا دا نام ہے، کیوں کھلے مارݨے؟ او ٻیٹھن تے لڳدے میکوں سارے سیکورٹی گارڈ۔ ہاں جی۔ چور دے پتر وچ ٻیٹھن۔ ہاں بابا، مزہ آ رہا ہے؟ اساں کار کوں پٹے نے، تساں بیگیں دی لیمینیشن۔ کوئی نہیں آندا پیا مزہ۔ ایکوں اتھائیں چھوڑی وینے ہیں۔ چلو ڈانس ݙکھاؤ تساں۔ اے یار، ایکوں مزہ کائنی آیا، اتھائیں ایئرپورٹ تے چھڑیندے پئے۔ اے ساݙا مسٹر جوکر۔ خوبصورتی ہے، ݙیکھ گھنو تساں۔ اتھاں لیکن رستے تاں بند تھئے کھڑن، اڳتے نہیں ونڄݨا۔ ہاں جی، آگے نہیں جانے دیتے۔ وہ نہیں گئے۔ وہ تو گئے ہوئے ہیں، لیکن ادھر ہمیں ہم بھی چلے جاتے ہیں، آؤ۔ ہمیں کوئی ڳالھ کر دے گا تو ہمیں بڑا دکھ ہوگا، کیوں ہم کسی کی ڳالھ نہیں سن سکتے۔ آ جاؤ پھر۔ اچھا، یہ رسی ہم نے کراس کر لی ہے۔ تو اے تہاکوں پھول دکھاتے ہیں۔ او سامݨے سوہݨا ماحول ہے۔ ہر قسمی پھل موجود ہن دوستو اتھاں۔ جی دوستو، مزمل بھائی انجوائے کریندے پئے نے، ݙیکھ گھنو ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت طریقے نال اے ݙیکھ گھنو گرینری سجائی ہوئی ہے۔ ہاں جی، اور ٻہوں ہی خوبصورت ماشاءاللہ، ݙیکھ گھنو، ݙیکھ گھنو۔ اے جی پلاٹس وغیرہ لڳے ہوئے ہن۔ سامݨے گلاب دی بہاراں تھیاں کھڑیاں۔ اوئے ہوئے، کیا بات ہے، ماشاءاللہ، ٻہوں ہی مزہ آندا پئے۔ اے ݙیکھ گھنو، اے ایئرپورٹ دا نظام ہے۔ یہ ہماری بن رہی ہے ٹی۔ ہاں جی، بابا جانی کو جو ہے نا چائے کی تھوڑی سی طلب ہو گئی، تو یہ بھائی سے بنوا کے جو ہے نا لے کر جا رہے ہیں، بڑے بھائی بھی ساتھ میں ہیں۔ یار، اے پی ایم دا آرڈر۔ تو ان کے پاس بھی ابھی جو ہے نا پینڈنگ آرڈر پڑے ہیں، تو بھائی ان کے بارے میں کہہ رہے ہیں۔ یہ دیکھیں جی، آج کل جو ہے نا عمران خان کی حکومت میں جدید دور آ گیا ہے، اپنا پیسہ اپنے پاس محفوظ نہیں ہے، تو ایسا گلہ بنایا ہوا ہے، ساتھ میں ریٹ لسٹ۔ Thank you بھائی جان۔ بھائی، بھاگ کیوں رہے ہو آپ؟ 100 روپے کی چائے لی ہے، اس میں کوئی بڑی بات ہے؟ تو دیکھیں، یہ کپ ہمیں ملا ہے 100 کا، جو ہم 20 روپے میں پیتے ہیں، وہ کپ ہمیں ملا ہے 100 روپے میں۔ اگر آپ نے پینا ہے تو ملتان ایئرپورٹ پہ آ جائیں، پیسے ساتھ میں لیتے آئیں۔ ہاں جی، تو بابا جو ہے نا چائے پی رہے ہیں اور ساتھ میں پرچی کو بھی دیکھ رہے ہیں۔ اے ابو تونسہ موڑ دی چاہ نہیں، اے ملتان ایئرپورٹ دی چاہ ہے۔ اتھاں 100 روپے نال چار بندے پیوں، اتھاں 100 روپے نال تہاݙا ہک کپ ملے۔ ہاں بابا، کیا کر رہے ہو؟ بیٹھے۔ کیا کر رہے ہو بیٹھ کے؟ کچھ نہیں۔ اچھا جی۔ تو ابھی بھائی جو ہے نا اندر پہنچ گئے ہیں اور کچھ پروسیس وغیرہ ہو رہے ہیں، وزن وغیرہ، ویٹ، اس کا سارا جو پروسیس ہے وہ مکمل ہوگا تو پھر ہم یہاں سے جائیں گے۔ ابھی ہم باہر ویٹ میں ہیں کہ اللہ پاک خیر کرے، خیر سے وہ چلے جائیں۔ ایویں نا لالا؟ چاچو پریشان تھیا ٻیٹھے، طبیعت خراب ہے، سفر کر کر کے تھک ڳئے۔ بند کراں۔ ݙو میرے مسکین بھرا ایݙو وی ٻیٹھن تے تھوڑے تھوڑے مونجھے تھئے ٻیٹھن، ہک بھرا کوں ٹوری ٻیٹھن، اوندی کمی محسوس کریندے ٻیٹھن۔ حالی اتھائیں اے پیا، اے پچھوں ݙیکھو، اے شیشے دے پرلی سائیڈ دے اتے پروسیس تھیندے پئے۔ ݙسدا ٻیٹھا ہوئے تاں ولا اساں خوش ہوں۔ اچھا، اچھا۔ اللہ خیر کرے، اتھاں پہنچ ونڄے، ولا ساری ݙینہوار ویڈیو کال کرائے، نہ اوکوں کم کرݨ ݙیوائے، نہ تساں کرائے، وت تساں خوش رہ ونڄائے۔ کوئی ٹینشن کائنی۔ اچھا۔ ہاں بھائی، محسن بھائی، کیا آکھݨا چاہسو تساں؟ کیویں تہاکوں فیلنگ تہاݙی ہیپی ہے یا موڈ آف ہے؟ بس اللہ خیر خیریت نال گھن ونڄے۔ ہاں جی۔ ہاں جی دوستو، تے فائنلی بھائی جان ہوݨی دی فلائٹ روانہ تھی ڳئی ہے تے اساں ہݨ ایئرپورٹ دے اتوں روانہ تھیندے پئے ہیں۔ امید کرنا کہ میری اڄ دی ویڈیو تہاکوں پسند آئی ہوسی۔ اگر میری اڄ دی ویڈیو تہاکوں پسند آئی ہووے تے یار سبسکرائب والا بٹن بالکل فری ہے، ایکوں دبا چھوڑو تے بیل آئیکن کوں وی آل تے رکھ ݙیو۔ انشاءاللہ وت تہاکوں ملسوں نیکسٹ ویڈیو وچ، نیکسٹ ولاگ نال۔ تب تک اپݨے دوست علی رضا کوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ پاکستان زندہ باد تے سب بہن بھائی وی زندہ باد۔ Bye bye. ہاں نومی بابا چلیں؟ گھر چلیں؟ تھک گئے ہو؟ چلو آؤ، ایک دو پکچریں بناؤں آپ کی، پھر چلتے ہیں۔ ہاں جی، تے 4 وڄے دی انہاں دی فلائٹ ہے تے 6 وڄ کے 25 منٹ دے اتے او شارجہ پہنچ ویسن۔ گاݙی ساݙی تھی ڳئی سٹارٹ، اساں ترائے ٻاہنے پچھوں۔ ہاں۔ او یار، اساں چار اوکھے تھیسوں ولا آئی۔ ہݨ جیڑھا ہے نا، ہم آئے چھ تھے تو جا پنج رہے ہیں، واتی ہمارے بندے تھوڑا ڈسٹرب ہو رہے ہیں۔ یہ کیا ڳالھ ہو گئی؟ چلیں یار، ٻہہ جائیں۔ ٻالو نال ہو جاؤ، چاچو کو بیٹھنے دو۔ تو میں بیٹھ رہا ہوں کار کی ڈگی پر، بابا گاڑی کو چلا رہے ہیں۔ گاڑی کا نمبر ہے 58 BHL۔ چلو جی، جانے دو علی وارث تھوڑا، میں تھوڑی جی۔ تو بابا جو ہے نا، یہ گاڑی پہ کارڈ دیا ہے انہوں نے ہمیں۔ کیڑھی شے کا ݙتا ہے کارڈ؟ Parking face. ہاں، پارکنگ فیس۔ ڄٹ بندے ہوں، سمجھ نہیں آتی ہے کس کس کے کارڈ پکڑا دیتے ہیں۔ کبھی آتے ہیں ماسک لے آؤ، کبھی آکھتے ہیں بوتل دا 150 ݙیو، کبھی آکھتے ہیں شناختی کارڈ دکھاؤ۔ ادھر تو متام ہی متام ہے۔ میں تو خوش ہو کے آیا تھا کہ جیڑھا ہے نا، ادھر بڑا پروٹوکول ہوگا، ماحول ہوگا، لیکن ماشاءاللہ خوبصورتی تو بہت زیادہ ہے۔ تے لیکن جیڑھا ہے نا، اپݨا پروسیس اتنی وی زیادہ ہے۔ اللہ حافظ، میکوں اتھائیں چھوڑی ویندے وے۔